چرا مردم پرچا روچگ بی؟ مردم روچگ بی عزیزے کہ اللہ رب العزت اے چیز حکم داتا۔ مردم روچگ بی، اے چیز حکم اللہ رب العزت مارا داتا و رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ و مردم اگر روچگ بی بی گڑا پرہیزگاری بی۔ اللہ رب العزت آیتاں چما بیان کتگا، لعلکم تتقون۔ ہرچی لوٹ کہ اللہ ترس من دلا بی، روچگ بی بی۔ و دگہ وتی نفسا، وتی جندا عادت داں کہ صبر بکنتے۔ سجی دنیا روزیگ من دیمایاں، چوک مردم دیمایاں، حلال روزگیں، حلال شہوتیں، بل مردم وتارا داری۔ پرچا کہ اللہ رب العزت حکم ہے۔ اے پرہیزگاری ہیں، اے صبر کنگیں۔ و مردم دگہ غریبانی حالتا بزاں عزیزاں۔ ما الحمدللہ اللہ رب العزت مارا درو نعمت داتگاں۔ او بہشا وارت نہ کنیں، ما محسوس بی کہ اللہ رب العزت مارا دگہ برات داتا، مارا مردم داتا، تنگ حالی توکایاں، تنگ دستی توکایاں۔ آیاں بلکہ وتی روچ سائیں ورگ نہ ملانتے، گڑا مردم اے چیز بی محسوس بیتے۔